شمي أبيلي زبهال ود 17 عامت مسكونكو هيوتي مرقز فتاتنا أنفتا مزدس حتى حق 3 مت اتقدم نز حق مفلات إذ نبر هيوتي مولو إذ مسل نيرو أمنكو حنتي حمشت أبلات زلو حقو سدرايت فتيرة أبوي آتو سلومون أم فارق 4 زركب وحلول نايتبقنا بعالمويايو هدوء انت من كنسو كتريو زخون حبريتان ببلون حريمنا يفلتن عوعويلو يفلتن نخول نجار بين استسكم سب سلازنبره كاب غزانا حليفو كل سب يخبرو أديكا صنعتي بزح تزارب سحقن صوتان زي فليا دمقتنا غزانا أدي كل سب قليل زعمنا سبيا قربا بتخيترفو مخرج اليوم نبا يم زمصو كتري حقوس تتمثل نشتي حفتي هلنا خالاتكم حجي 12 عامت مليا هو اختي صوتات تفتو نصه تفطرت اتنا غزانا حساس لدخا ددو نغزانا سميو ددو غنا ود 5 عامت يو ددو لبنا يتاسدرا بيتيو نسون تسحق نايت غزا سمعيتا وهرمت يغير دخيم وزن برا يكون سلشي وزن برا سب كله غسحق يجمر قال انا رابع 5 كفل كله تحيز زفلطو حدا زمنا خالو مولالم يزبحال نمازر زمدا مخانون اب هاي سكول بحدا يمهارو منبارون يزفلط ولا كو ادميو اموداتا 30 انتهالو نحنا قاش مولينا نبلو قول عنقل لخو حلف يلو غزانا يمتصنيرو دحرقن نحنا نايبعلنا غزا سرحنا مساعتنا زكاريو كفلتات سلازنبرو ابتنا يتقبي حدا خفل تخاريو مقمع جميرو ابنا يبعلنا غزا كابنااتو استات شومنت عمتات غيرنا لنا نشومنت عمتات درقا معلتاوي مسقاش مولين راخب نشومنت عمتات غزانا ياتو يوص مسبي صبق ركب علوم ولا مسديون صبق زبحر ركب علوم أنا جن بهاي بلن نيوز نبره أي صالون كوين جنا أب كباب يمهلاو مجتاع يبنن انتاي مخان خقلت زي خل سخيل مجت زخل حدا معلت جن زخلو نجرات قلابت معلت تفترت كم تلمود استفلي معلتين برن أب كلاس أتينا تمهاركو رأسي كزرن جمره كحشانيو إلى عقل انتقبركو إنا قد دخيلو نتزمهر الناز نبرا ممهر فقاد حتيته نقزاي تبقسكو يذكري أمن قد قصن دابلكو كابتلو مرز وسد الليز نبرا قزي محير دونقي قزاتي حدش نقراي نبران اتمن قد تات كامتلو مرز سابن مكينان زبوزحو يز نبرا قزاوتنا مسبزحاقو زيز اوتو هسانات ببزحير رأيو نبرو غزانا زخونه سب كم زي لي فلطي ددو حوي امو الهصانات هلن حفتي كا ابي تمرت خم زلو ادينا بينون ابسرح كم زلو سلازفلط سوق الى غزاتو غزام زاتو غن زخونه دمص سمع جمركو يحمن سلازنبرن قلطيفنا بعراتي كديب يهنط سلازنبركون فلمانا تدمص شلل بلكو صنح غن اتسحاق نايز فولت سب كوين تسمعني اتدمصي كاب غزانا غاش مولي ازمص نيرو كوينو غنا اتسحاقن كال عينت دمصن نورمال سلازي نبره حرمت لبيك وسخ جمره كابو غن بلكع تدمص مسللخو نفسي كان برد استقعو قط بله لبي بقلطف كتحرم جمرت نقال كاليتات فزيزه دويله نايت دمص ترغوم كقير ويون قال نجار كفتر تصلخو كوين غن تدمص ترغوم كيتغير قصله ابوشت ايز نبره دمصي ايتقرب سقيل كامدك سخاتو بلني اكلاتي غن درو كاب غزا وطيو ابطقا غزا ناي مولي بصيح نبره معصونا اندا مولي تغفتينو سلاز نبره كفيتك اتو يكالكون سلاز نفت مسكوت غص قربكو نايت مسكوت مستيات بنصور يرأس لازنبره من انتهى يقبر علون مللاي دقيقة وسد اللين
ኣብ ሶፋ ናይ ሙሌ ንምእማኑ ዘጸግም ኩነት ይካየድ ኣሎ ሙሌ ኮፍ ኢሉ ኣደይ ኣብ ልዕሊኡ ሓፍ ኮፍ ዝብል ምንቅስቓስ ትገብር ኣላ ዓይነይ ብኽልቲኡ ኢደ ሸፊነ ብጉያ ናብ ገዛና ኣተኹ ኣነ ንሕዋተይ ንድቅሰሉ ክፍሊ ኣብ ላዕሊ ስለ ዝነበረ ብጉያ ነቲ ደረጃ ወፅኤ ኣብ ክፍለይ ኣተየ ቆሊፈዮ እቲ ዝረኣኽዎ ነገር ሕልሚ ክኸውን ተመነኹ ኣብ ፍርናሸይ ተደፊአ በኸኹ ኮይኑ ግና ዋላ ሓንቲ ዝተቐየረ ነገር ኣይነበረን ነቲ ብዓይነይ ዝረኣኽዎ ነገር ክገልጸሉ ዝኽእል ልኡም መንገዲ የለን ኣደይ ወላዲተ እያ ነደይ ከምቲ ዝረኣኽዋ ኮይና ክሪኣ ፈጺሙ ይነበረንን እቲ ዝነበረ ድምፂ እቲ ዝነበረ ቀማምጣ ኣካላቶም እቲ ምንቅስቓስ ኩሉ ኣብ ውሽጢ ሓደ ደቂቓ የርእዮ ኮይኑ ግና ፈጺሙ ካብ ኣእምሮይ ክእለይ ከኣለን ብንጹር ስእሊ ይረኣየኒ ፈጺመ የእወኹን ድምፂ ትበሃል ኣይስማዕኹን ብልክዕ ተንፍስ ምንባረይ እውን ይጠራጠር እየ ኣብ ክፍለይ ኣተየ እቲ ዝሞተ ኣካላተይ ደርቤ እንትነብዕ ደድሕረይ መፂኦም ክፍለይ ዘንኳሕኩሑ እዩ ዝመስለኒ ዝነበረ ኣብታ መዓልቲ እቲኣ ዝበኸኽዎ ብኻኽያ ቅድሚኡ እውን ኣይፈልጦን ንብሕጂ እውን ከምኡ ኢለ ዝበከ ይመስለንን ዝኾነ ቃንዛ ስለ ዝተሰማዓኒ ኣይኮነን ከምኡ ኢለ ዝበኸኹ ወይ እውን ካብ ፍርሒ ዝነቐለ ኣይነበረን እቲ ስምዒት ብልክዕ ስም ክህቦ ይክእልን ሓደ ነገር ግን ግልፂ ነይሩ እታ ምንጭ ሰላምና ዝኾነት ዓባይ ስድራና ኣብታ ሃሞት እቲኣ ክትመውት ርእያ እቲ ኩሉ ብዛዕባ እዛ ስድራ ዝኣምኑን ዝሓልሙን ዝነበርኩ ነገር ኣብ ደቂቕ ሓደሽደሽ ክብል ተረኣዩኒ ኣደይ ኣብታ መዓልቲ እቲኣ ከምቲ ኩሉ ግዜ ድሒራ ንገዛ ተመለሰት እቲ ልሙድ ተግባራ እውን ተከናውን ነበረት ምግቢ ተዳሉ ምስ ድዱ ትፃወትን ትጓየን ንዓይ እውን ብፍሽኽታ ስለምንታይ በእዋኑ ካብ ትምህርቲ ከም ዝመጻኹ ሓተተትኒ ኣነ ግና ተኲረ ገጻን ትጥምቶ ፈጺመ ከለልያ ኣይከኣልኩን ኣብ እዋን ድራር ኣቦይ ከም ወትሩ ብስቕታ ኮፍ ኢሉ ነበረ ዝደኸመ ይመስል ስቕ ኢለ ከቕልበሉ ጀመርኩ ሎማዓንቲ መነፀሩ እውን ኣየውፅኦን ዘሎ ወይስ ኩሉ ግዜ እዩ ዘየውፅኦ ነይሩ ብዛዕባ ዝኾነ ነገር ርግፀኛ ኣይኮንኩን ሕልናን ድዱን ብዘይ ስርዓት ድራሮም ይበልዑ ኣለዉ ኣደይ ከዓ ብኦም ትስሐቕ ኣላ ኣነ ዳ እንታይ ከም ዝስማዓኒ ይፈልጦን ኩሉ ነገር ሓሰት ኮይኑ ተሰማዓኒ እቲ ሰሓቕ እቲ ኣመጋግባና እቲ ንህልና ዝግበረሎም ዘሎ ቆይቁይ ኩሉ ነገር ተዋስኦ ኮይኑ እዩ ዝረኣየኒ ዘሎ ኣቢ ዝብል ናይ ኣቦይ ድምፂ ካብ ሓሳብ ኣውፅኒ ድሓን ምዃነይ ሓተተኒ ርእሰይ መሊኡ ከምዘይሓሸኒ ሓቢረ ካብቲ ማኣዲ ተስኤ ናብ መደቀስየ ይከድኩ መደቀስየ ኮይነ ኩሉ ነገር ክዝክሮ ጀመርኩ ጋሽ ሙሌ ከመይ ኢሉ ንገዛና ይመጽእ ኣበይ ኮፍ ይብል ምስ መና ፀቢቑ ይስሕቕ ነቦይ ከመይ ኢሉ እዩ ሰላም ዝብሎ ከመይ ኢሉ ንድዱ ሓወዩ ይሓቕፉን የፃውቶን ኣብ መንጎን ርእሰይ ኣብ ክልተ ዝመቐሉ ሓሳብ መፀኒ ድዱ ከወዲ 5 ዓመት እዩ ድዱ ናይ ብሓቂ መን ይቦኡ ሙሉእ ንሙሉእ ሓወይ ድዩ ኣብ ሞባይል ኣተየ ስእሊ ናይ ድዱ ተኲረ ክጥምት ጀመርኩ ድዱ ንዋላ ሓደ ሰብ ኣይመስልን ነቦይ ኣይመስልን ነዳይ ኣይመስልን ዋላ እውን ንጋሽ ሙሌ ኣይመስልን ነዚ ሓቂ ኣስተውዒለሉ ኣይፈልጥን ድዱ ባኒ መን እዩ ዝመስል ዓዊለኒ ነብሰይ ሓተትክዋ መልሲ ግን የለን ናይ ኣቦይ ህይወት ኩሉ ግዜ ፍሉጥ እዩ ንጎ ስራሕ ይወፅእ ምሸት ደኺሙ ይምለስ ድሕሪ ድራር ዛንታ ይነግረና ወይ ብዛዕባ ኣብ ስራሕ ዝገጠሞ ነገር ይነግረና ሞ ይድቅስ ንጎ ከዓ ከምኣ ትድገም ቀዳም ንጎ ወክ ሒዙና ይወፅእ ገዛና ተመሊስና ምሳሕ ምስ በልዓና ንሱ ንእሽተይ ዕሪፉ ናብ ዕረኽቱ ይወፅእ ሓንሳብ ከዓ ምስ ኣደይ ኮይኖም ገዲፎምና ይኸዱ እሞ ኣማስዮም እናሰሓቑ ይመፁ ሰንበት ግን ዝበዝሕ ግዜ ሒዙና ከተማ እዩ ዝኸይድ
أمول ويكا بارك خيدنا نتصاوت أغا مشت كا سينما نأتو قدم أديون مسانات وص نيرا أنا نهلن حفتين مس غوبزناغن دارغا مسانا وص يتفلطن بقى نايبو هيوت زيا حجو خين انت حاسبو كابدين لعلي نوبوي أصبيقا يزفلطو هيوتو زخونه مستراونت يبلون عدي جن سرحة بزح جزية سلة غير بزعبانا يرجع سرحة صبيغنا ينفلطون حد جزية نبوياتو كيريت أمتومو أبا أفل بيزخونه نقدر نتقاطع لي سمعني كابو كل تحقق نقري ود بقى كل تزرع هو نجري كاب زخونه طفاعت كدحنو يدلي جن مالي سيفرح ندي انتاخ قبر يخون إلا يفرح نمو ليخه انتا كونك قبر يخون إلا يفرح دحريق انت أنا خنكون زبل دك آسي خلقاني انت نجيرو يو سدرا فحبتن كتبليها عند حرتمي لغا أنا وشت يسالوه سلازي نتناتي هاسي أمريتسه كوينو جنا كمزي لغسا معاز كمز قصلونا يفلتن رأسي ترجم ألبا بزخون دمتات مليو تمرتي بتخرط ككتاتلاي كالكون دحرتا معالتتي أخل دك أسك دك أساي كالكون كبارو تلعيله حرق يبل حنساب مسب تبعاس يمتصني أبزح الجوانة ميسترا وشتي اتمرا براي نبرالو عدي كم كل جزين عبرات جبر أبويز فلت أنا جر زي بلو زي من تسدر حبيبي نبر حواتي حقوسات يوم قاش مليون أبتا أنا نخري آزي يفا جولو أنا جن أبي حد معالتي أوش ترسي كنبر زفتن زلخو فتر كوين اللخو أنا نشتي نزغل لخو تصور زغل عقم زلني مثلا دحرتا معالتي كاس بغسا وشتي قال نجر كتستس جمرة أبتفلو ما سقص بلا نجاري نيرو كم تبدأ يختريو ترير جن وشتوك أسبق أزتستس قرب كم زخونكي مثلني جزانا بدك يختريو كل نجارو خم قدم زلو يزمثل نعيز الرأي نجن دحر حج زرق هيوت كم زي هلو نايو أب نجرات زلن تقرت ملو طفيو حدا جزي ممهران سمين دا تصوعني ولا حنتا يسمعنن حنساب لنوح دقايق سليدان نطمتكو زرأين نجرا يهلون نطبناي تمرتاي نتحت خون قلقل جميرو إذا استبحالو ممهارتي انتاي كم زخون كنت حتوني أي السغيل كاد خاميو ايو ملسي ناي بحق إدخي ما يتزلخو كوين جناب ناي دقاس عرفت زصقان دخام يخون كن دخي مزلخو دحر تمرت نجزاين تخيد أزيد دونجي خاطر جميرة آمن قد غسيلي خيد حنساب آمن قد خفي ليمسي كم قدمي نجزاين مخاد من فاق قد يفيوه جزانا أتناي قدم النسحق قالون إنه قايلون جزازي كونس كل سبز واسئلو مدرخ كوينو رأيني أوتومنا بحق تواسات جن اتميستر زفلت أنن اتانا ميستر بعلتوانا زغنات هادينينا اتزغفة نجر كا ندي كم قدمي بمولع عيني كتمتا زي مغاليو كل نجر امسيلك إليو خبكعن ولادي تيجن كنعي لها مولع عينتا كابزريو سومنا تحليفلو حدا جزي اداوي كساب زنقطقط قبل علي احيالنا يصليت سمعيت نتوراني سمعني نقلت كا نساته دنقصنمو كم زلست سمعني نفسي يوصا حنساب اينا يلوك اينا زي لك مسمرو يطفاني سدرانا تاكيبو من تريو ما بقدميوم كيدكا عاو ويلكا اوي بلمصاني حنساب كا نديت متبلامو كابو بوي كاب غاش مولي كوتاس كاب عالم كدحنا كلا خلل لا يدلي نصر زغونه سمعيت كاب زي سمعني موائل كوينلو حدا مشت جن وزم زتحاوسون زي نصرون سمعيتات اركيمومني اتحقق نغران كغطمان وسنكو ابكشنا وحوت حصب نيرا لبي بقلت طافنا هرمت كده ابطقادو بلكو عديقن قنعيلا زخونه صقم كم زي لك مسل
بفشختا انتا كم زدلوخو حاتتتني اتفشختا اتبفقر الدزر عيني عينتا نتخلو كبلو زحاسبكو تفعلي دحرخن دي معالتاتي عينتا بمولا عينتا يسلزر أخواي مسلني منم كبلاي كالكون حليفة مايساتي قسيلة ناب كفلي تملسكو أب كفلي مساعته أتوم مسايب تمساسال كفل زحدرو دودون هلنان أب عراتهم دايبهم كجادرو تاني حمني تمهت عبيليهم في الشغيل حليفة دكاسكو حددوكم من حيل زيبلون سب كوينو سلسته سمعني نتي أب قدمي زنبر مندق إيديك ساب زدمن تزهرمو زوات اللي مسلني حدا نقوهي نيرو قدام سلازنبره بابا نتم قولو حيزوهم كزاور كيدو أديك أسبيزا هتقبر بنقوهو عداقا خيدا أنا جناي كيدن سلازنبركو بيني أبقى تريفا نيرا تحت أطيبه أبقى مستيات دو إلى النمسي مسرع أخوا أنا ونسب أي خون كم زلخو تسوت أني زخونا نايفرح سمعيد كأوررني من الباتا وشتاي قال نجر تسير انتهالوخا ناب زي فلتو أراويت زخونا سب لويت أن انتخونغا زبل أقول فرحي دحرتا معالتتي أب كلاس نازل لها والدك قربان ننكلوا مجوت كخلان نجمرا بمولا عيني يقوال متمهات كفره جميرة نبع علي مسوالد زهلوان نزمدنا كترات رؤية جميرة اترقص انيازي كونكو نقرقن أنا خمقاش مولي عين سواء كي كون ديوس ويس كما داي زبالت عين تقوال كي تقربانيو اتزفرح نزلو زبليو اترقص انيازي كونكو انكو نقرن تهالوه اتاقات عمتي نزل عالم كم زلوات أتنن كم قدمي كخون كم زي كيلنيو دودو حاوي كاب اقرايا يفلانيو حنساب كاب كلنا بليسو نعيز فتواني مسلني سميك تصوع عيدخمون مسايك قويا عيدخمون مولو يأمنني لوم مجن كاب تمرتخ ملاسن كولو قويو مزيك حقفن نكولو فغر زي كونس فرح غسمعني جميرو أبتخونات النفس يتسألعلو متأنكا لعل عاقني خون اتمخنيات كا اتبرس هيزم ملالس دود من يبو زبل حتوي نزحتو عبرس هيزم ملالس قاش مولي عدمي ملو زالو يمسلني نزد رت عرز فترت عدا يسألع نزد سمعي زملالسو زالو امرو يسألو اسلع لخلو سحما نقن نتي معالتاو زخوحدو زالو خبوي انت تموتو زفتر سمعيتيو كل جزء بزعبة هيوت انت مقرني بزعبات انكارا مخان انت معدني سدرا لعلو كله مخانم يحواتي كحلو كم زلن انت نقرني انا تسمع عن سمعيت زخوحدو زلخو يزمسلني مغنياتو تزعبينا هيوتو ميستر حبي ايو يزلخو اتقالن زبلون زخور علون سدرا مسرتو كم تنسو زحاسبو كم زي كونه خنقرو يقبع حنساب كاب سرح مسمزة أب صفات قادمو منتصر غيرو مصحف انتنبب نتدخام زنببو قصنا طمتكو حجس نغيرو كل انت زفلت انت يكفطر لي حسب ما بخيدو ويس نحديهم قتلهم نيرو ويس نخلنا قديفنا مطفه يقرتا خم غبرالهم دو زخونه ነገር ክፍጠር ይኽእል እዩ ስኺል እንተ ሓስቦ ግን ኩሉ ክፍጠር ዝኽእል ነታ ዝፈልጣ ቤትና ንዘላለም ከም ዝቕይራ እዩ ጋሽ ሙሊ ሕጅውን ኣብታ መረባና ዘላ ገዙ እዩ ዝነብር ዘሎ ማዕጾ ክኽፈት ክዕጾ ይሰምዖ ድምጽ ርጋ ጽግሩ ወትሪ ይሰምዖ ሙሰበይ ከዕልል ይሰምዖ ኣብ ዓለም ክሰምዖም ዘይደሊ ድምጽታት ኩሎም ንሱ ኮነ ኢሉ ዝፈጥሮ ዘሎ ድምጽ ኮይኑ ይስምዓኒ ሓደ ግዜ ኣብቲ መረባ ንራኸብ እሞ ዋላ ሓንቲ ከም ዘየጋጠመ ከም ቀደሙ ሰላም ይብለኒ ኣነ ኸኣ ተግባራቱ ዝፈልጦ ምዃኑ እንተ ዝፈልጥስ እንታይ ኮን በበለ ኢለ ይሓልፎ ምስ ዕረኽተይ መውዓል ኣቋሪፀዮ ብናፃነት ምስ ሓቕ ኣቋሪፀዮ ኣብ ህይወተይ ዝነበሩ ሰባት ብዘይ መብርሂ በብሓደ ረሓቕክዎም ኣብታ ክፍለይ በይነይ ኮይነ ምስ ሓሳባተይ ይባስ ሓሳባተይ ኩሎም ሓደገኛታት እናኾኑ መፁ ሓደ ግዜ ኣብ ቅድሚ ኩሉ ጎረቤት ንኩሉ ዝፈልጦ ነገር ዓቃል ዝብል ሓሳብ
ናብ ኣእምሮይ ይመጸኒ ሓደ ግዜ ሃዊ ለናብ ዘይፈልጦ ዓድና ጠፋኹ ኣብ ኣእምሮይ ይስእል ሓደ ግዜ ከዓ ነዚ ጋሽ ሙሌ ዝበሃል ፍጡር ክቐትሎ ከም ዘለኒ ኣእምሮይ ይነግረኒ ሓደ ግዜ ድማ ነቲ ኣብ ርእሰይ ዘሎ ድምፂ ስቕ ከብል ጥራሕ ነብሰይ ክጎድእ ከም ዘለኒ ይሓስብ ክመውት ስለ ዝደለኹ ዘይኮነስ ንሓንቲ ህሞት ዋላ ትኹን ንኣእምሮይ ስቕ ከብሎ ስለ ዝተመነኹ እምበር እቲ ምስጢር ሙሉእ ንሙሉእ ይቀይሩኒ ንኹሎም ዝኣምነሎምን ዝፈልጦምን ዝነበርኩ ሓቅታት ደምሲሱለይ ፍቕሪ ስድራ ዕርክነት ገለ ዝበሃሉ ኣምራት ከም ዘየለውን ከኣምን ጀሚረ ነገራት ክቕየሩ እዮም ዝብል ተስፋ ምግባር መዓዝ ከም ዘቋረጽኩ ብልክዕ ኣይፈልጦን ምናልባት እቲ ተስፋ ንሱ ቀሲሉ ጠፊኡ ይኸውን ንጹር ህሞታ ይዝክራን ብቻ ግን ድሕሪ ደጊም ፍታሕ ከም ዘይጽበ ዘለኹ ካብ ዝርዳእ ነዊሕ ገይረ ዝበዝሑ ስምዒታተይ ኣብቲ ዝነበርኩ ቦታ የለውን ስቕ ኢለ ብሂወት ዝነብር ዘለኹ እምበር ንምንባረይ ዘረጋግጹ ሓቅታት ምህላዎም እውን ርግጸኛ ኣይኮንኩን ጥራይ ግን መዓልታት ንቕድሚት እናሰጎሙ ምቕጻሎም ኣያቋረጹን ዋላ እኳ ኩሎም መዓልታት ሓደ ዓይነት ስምዒት ተሰኪሞም ይመጹ እንተነበሩ ቤት ትምህርቲ ገዛ ድቃስ እዚአን ናብ ህይወተይ ዝደጋገማ ዘለዋ ኣእምሮይ ኩሉ ግዜ ድኻም እዩ ዝስምዖ ብገለ ነገር ኣብ ዝስሕቐሉ መዓልታት እውን እንተኾነ ናይ ሓሶት ምዃኑ ካብ ልቡ ንዝርኢ ዒንተይ መፈረዳ ሰባት ሕቶ ንኸይሓቱ ብጭንብል ተሸፊነ ምንባረይ ንምፍላጥ ዝኾነ ፍልጠት ኣይሓትትን ኣብ ውሽጠይ ባዶነት ጥራሕ እዩ ነይሩ ሕጂ ከዓ ኣደይ ባዕላ ነቲ ሓቂ ክትናዘዝ ብውሽጠይ እንትጽብዕ ዓርሰይ ይረኽባ ኣቦይ ብገለ መንገዲ ብገለ ስሕበት ነቲ ሓቂ ባዕሉ ክበጽሖ ውሽጠይ እንትጽበ ይረኽቦ ኮይኑ ግና ዝኾነ ድራማዊ ክስተት ኣይተፈጠረን ዘሎ ዝኾነ ዝተፈንጀረ ሓቂ የለን ኩሎም ህይወቶም ይቕጽሉ ኣለዉ ኣነ ከዓ ከም ካብ ካልእ ዓለም ዝመጻኹ ፍጡር ክመስል ኣብ ማእኸል ቤተይ ጋሻ ኮይነ ይነብር ኣለኹ ኣነን ኣደይን ክሳብ ሕጂ ኣብ ሓደ ገዛ ኢና ንነብር ዘለና ክሳብ ሕጂ ኣብ ሓደ ማኣዲ ኮፍ ኢልና ኢና ንምገብ ሕጂ እውን ብዛዕባ መዓልታዊ ነገራት ንዛረብ ኢና ስለ ቤት ትምህርቲ ስለ ፊልሚ ስለ ጎረባብቲ ስለ ገንዘብ ልክዕ ከም ቀደምና ብዛዕባ ኩሉ ነገር ንዛረብ ኢና ኮይኑ ግና እቲ ኣብ መንጎና ዝነብር ዝምድና ዝደረቐ ኮይኑ ይስምዓኒ ሓደ ግዜ ንሳውን ከምኡ ዝስምዓ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ኣብ ዒንታ ፍርሒ ጥርጣረ ዝጥምት ዘለኹ ኮይኑ ይስምዓኒ ኣነ ከም ዝፈለጠት ኮይኑ ይስምዓኒ እንተኾነ ንሳ ከም ኣደይ ኮይና ኣነ እውን ከም ውላዳ ኮይነ ምውሳእና ይቕጽል ክሳብ መዓዝ ከምዚ ኢላ ክትጓዓዝ ተሊማ ከም ዘላ ግን ኣይፈለጥኩን ኣነ እውን ከምዚ ኢላ ክሳብ መዓዝ ከም ዝቕጽል ኣይፈለጥን ዘለኹ እንታይ ክገብር ከም ዘለኒ ይፈልጥ የለኹን እዚ ዛንታ ትሰምዑ ሰባት እንታይ ክገብር ከም ዘለኒ ሓሳብ እንተትቡኒ ምናልባት ይሕግዘኒ ይኸውን እንተ ኣነ ግን ሓቂ ኩሉ ግዜ ከም ዘየድሕንና ኣመንኩ ኣብ ህይወት መን ክሳቕ ከም ዘለዎ እትመርጸሉ ኩነት ከም ዝገጥመካ እናኣመንኩ ንዓለም ዝጥምተሉ መነጸረይ ሙሉእ ንሙሉእ ሃደሽደሻብ ዝበለሉ እቲ ተጠራጣራይን ንኹሉ ነገር ብጎባ ዓይኑ ዝጥምትን ኣቤል ኮይነ ምንባር ይቕጽል ኣለኹ በጃኹም ተገዲስኩም ሓሳብኩም ሃቡኒ ይቐኒየለይ